Selam aleykum rahmetullahi ve berekatuhu. Like اشتراك معزوم معايا عبودي مازبي وقناة عبودي مازبي نوي عبودي عبودي كجو مهم كار Ne havayı? نا ابويا Ne havayı havayı. ابويا عم كان في مهمة عبودي ليخ عبودي هو عموت عم كي جام مهمة جام قلعة روك هيا حطيت شنو ماني بوليتيك هاتو كي بيحط كان ساكن زو قلعة مازنة شو حرب حربة ام حربة بكن نوي Aha, هذا عبودي ام كي حربة بكن باب مارو ان شاء الله حرب خوش دست بيه. ها بيلكر ساخ كاب ساكن بلقي عبود بك نجيما بغيرين كجيغا عاجزي نوي Kincimin harbi. ها والله بلندر واو Wow. Blender. هذا ساكن اوه Oo. حاول اسمك هذا Havası. حفت وياك عبودنا يا No. فيروس نو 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 أبو تاي بلندر يدنا ما عم بفوشن تمام No. نو أبو يجي بلندر ما عم بساكن نو نو أبو مستوى مش شاش بين بين حفت وياك بلندر No. تمام أبو تاي بلندر تمام Blender. يلا Blender. أما أنا خريطة هم ساكن أول كيا Oy. كيا برو كنت بس يلو كنت أنا عمي وانا برا ميار أبو ما تمسول جنابري عمي تمسول لغة جربانا ميار قلت له ها ساعات كنجو فروشن فلوس ليه؟ قال له خذي لا ها لا كيفكي مرحبا لو كيف كيف يا خو كيف What do you have for sale? زمان تكيب فلوس أبو لا قالك بقى أنا كيف فروشن من هذا با A pleasure No, doing but- business with you. لا با لا با ما تبي يجي يرون فروش با ايش نوبي با لا نو نو با نو نو لا لا نو وي با إيكي لو يحفتي وياك مفروض اها قالك ما يا شغل بابا Mentioned you're welcome to stop by any. Revelio. أو تمسولي بقرا مع عجلها تمشني تمسولي هو تدي تمشني آه ساقا تمسولي هو لا تدع تمشني ها هبا هبا يا خوي هي تكي كون بكم خواري جوني أو ونو ماشي هافو هو شبيدك Now, Demiguise. جبيبكي دمي جايز تدي جايز Revelio. ساقا ما تشتغل لا لا. نو كوما فروت لو تشتي نار لكل دم عيب لو لك امان حربي خناوي الصندوق زي برداية صندوق ورهاية بس بقى معي وقتين اخن نوي امان حبودي ها دهن بوج عبودي قتين يجيك أنا أنا يجيك قتين يجيك يجيك اوي هو انتظر زلم كسب Here. من هنا كيه صوجي مراتي والله تجربة صوتي نو نو حبيبي What's Sorry, going on Javier. here? Professor, they're working together, all right. But it is not a friendly تحالف وديا شكل نمو بنيها جامعة هاي Revelio. كوشو ورا مرور كذب جوريا كايا بريا كايا آه حربي بقى قال حبيبي وكسر حربي الطاق بقى نوي بس ما يك زي ليخ عبودي وانا سجع عبودو ليخ Accio. Incendio. تعال خص اور بس كمان بلدا استاذ بي لانه حربي خلص استاذ عمي بيدو Where are بكو the two of you headed? No, don't tell me. تمام I shall يك اللي عم ليخ بوش دزلخ دزلخ بزليخ Petrificus totalis. آخ تعرف صندوق عم يجويخ يك اللي بزليخ لا شوفي. Na min lê xist. Biskin hayır biskin. Biskin kerze biskin defteli ne var? Devara. Kan harbi. Kışık meri kızık at. Kışık. Kışık. Bir rek mol dibet goro. Ah, goro jihay goro jihay. Joy zabut. Joy. Absurd, isn't it? Ranrock wants us to find the child, but we عم يقول بركة. واو. وعربي والله. Confringo. Yek mur. حالك من Revelio. حالك من والله. Cücümür. تشي اول يا خست تيكي بارق لي خست توبري او كات ايمج ضربي من خست ضربي حارتك تزوني Babi. شو حارتك كات مرتش اسمه نو Babi. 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 نو Maka çık ha. Ge hınkı mai mai hava mai eme ana e. اه ليه هالشي stop Ranrock's rebellion! Ay. انا ورتنا لك بقرا بقرا وانا كنت Ben rumbe. What an unfortunate end for you! Hafize. حافظي كوني حافظي Makabi. Hey. هيا Hayır. لا لا Bu Hafize kore. حافظي Kun Hafize. ولا لا كو حافظي Kun Hafize. Do you think this is funny? Hadi. Harf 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 dere harf dere. Ver. Kız bu kız. Over. Bu kız bu. Ver. Bu Hafize bitmiş kız. بر هابي بدي برجع مكان هابي ودربكي هندوبي نو يا عبودي Harf kız harf kız. Revelio. Açıyor. ابو عبود حرفي هابي زور ما ليخس ويو Wingardium Leviosa. بارك زاب Leviosa. Yavaş. بس كم بلا بونو كافيلا Ek tane. Revelio. كاسيفر وهاي حرف شغلي غير اكي حرفي بك I wouldn't have to dig بقى بالله يدستي يملي simply managed to Tamam. bring me the child. We wouldn't need the child if you hadn't sent a dragon I'm to named Mazen, no? retrieve the container I spent months and Our countless Roka, ministry wow. favors tracking. You let them board the carriage. My options were limited once I knew it would be inconveniently beyond my reach of that infernal school. Have you not acquired انه enough خيلي power بنوعي here? بعبر دان لك I allowed you to لو tunnel سمحت لك under my بشق نفق family اسفل home. منزل عائلتي Allowed me. سمحت لي You are أنت here فقط only هنا because لأنك you are تنحدر من descended from a سلالة keeper الحارس. and may at some point وقد تكون ذات inadvertently نفع لي become في وقت ما valuable. غير We had an عن غير agreement. عمد. I will share with you the power that I ليس معك discovered القوة. if you locate the stores of magic that are yet to be found. خيلي بيجي بيتا مرو حورنا لا تسمح كريم مرو Unless you من؟ want another demonstration وجيب of لك كده my حسبني. power, a power that you one day hope to wield. أوف. Bring me the child. آه. أبو سعيد بيرتع خد كري بس هو دبي خرج ما كنت دبي We already تجارك knew they منا were after إيش you, مين مو But now we know they're digging for إنه stores تناج of مرو magic. تماجول مرو باكري إنه والله And سام Ranrock knows بني about the حوشت keepers. نفقه بس Yes, I caught that too. يلا حبيبي Let's get into حرب جامعة هاي نوي اما یکی خونه عصری بکجون Revelio. Any special words you want me to pass on to your mum? جایز بوده Roy. حرفی زی و اکس تمام Expulso! You will not provide this. بیا Güzel. لو آخرها لو اكي حرفی زی لی قبلك ليخا واه وم Oktaro. Ben rumbe. Yakta besteyin. اكي بليخ ليخ عبود بتشافي بتشافي ايوه Made a Xwêne. Vah. Hop. Ah. Lêx. Vah. Kuşte yakın kuşte gece kuşte. Ah. Incendio. Hadi ava pişt me kir bixê te Ew ê hîna. Yak kuşte. Bakma. Incendio. Bravo. Ay la hoş. Gece ne kuş? Gecik ne kuş? Vah, hadi. Incendio. O bu da kaç kırıyor. Bravo lan. Vah. Vah. Kesmo. Oo, yaki jur oldu oğlum. Accio. Bravo lan. Incendio. Kesmo. Yakın. Revelio. Kestam. Hadi harbi bak hoş bir ot hadi. O bu ne çiğ? تشي جمجمه دي كنا يا انه سمعتي خنارنده نقول بيشي دا مساكا كلاك خارو بس كم كذا تنيزيكم ما بعضي خورو دارو فريزكم نه او تی سر که از چه حیریم اما دارو پوک نکم نورم نوه ما يبلي خستي نقام نجي جالك مانا قلت تشتني والله هاي. بس كاية. بس كحي بس كنت مادي تماتي ها. ور تو ور. ور تجي ور. Revelio. بابي بق اكس لاغن. عبودي بي بعرضي ما صعدنا. خشكر لو هو كر لعرضي خص هو كر لعرضي خص. رمبي. بلا بلا. بلا بلا تشنامي كتشوفي. Tamam. Em kene o kadarın marada bir hona ağrı. Em kolay şirdim. Var mı öyle şey? Ne var? أبروتشيم لبس سيء السمعة هاي سيء السمعة كي. Revelio. ها بالكاستنة تبي لا. كسك هاي جر. لوك مخوخش كر ها. I suppose that's the quick way down. ورقم. Revelio. تمام چند نه زودتر. Is there something to those symbols? No. There is. I've seen symbols like these before. تبي یک دن To هاي. find all of them, then cast at them quickly in succession. Thank you. وبوي. اوه اوه. تنادي داري. كاتب پیش فرته دیه. Confringo. ها از اون شو خوی نداد ها. جمع خوي توك. تدي او بی تدي از اون گرک سیوه. حاضره تيكا بنجير ساكن تشاينا عبد ماجور حرب كر دا كر ابا جيبوش حرب للجيرة نوي. Revelio. غرقرتيا كبرا. Goblin tracks. They're a step ahead of us. Let's see where they lead. This must be it. The store of magic and the تبي ابو مصدر قوتي جندي او تديه. It looks empty. قوتي وي If they've اوي. taken all of it, Okay. why are they وي still كنك. here? نكي. Ranrock said there's وين more يكون to be مادية؟ found, and if he's right about that, it may or may not be located here. وين يكون مع حربي Wherever ديه. it is, we need to find it before they do. Where is that portrait? I've heard something. I was hoping that was you. راح اشتغل. Professor Rookwood, Maybe. the I'm out of goblins jam. and dark wizards who've overrun your castle ابوي have ما taken ربو stores قلعه of خورد magic غادر ولا and have وحي broken open ادي some sort of بينم container. عناصر جوبلين قلعه مدى Things are معيشة more dire than I could have قلعه مدى imagined. شذكر. If, as you told Percival, a goblin in his vault was wielding a powerful magic, then they have somehow learned. It cannot be. Yeah. And sir, They know you were a keeper. Ranrok used the term. This makes no. انا على اتم الاستعداد جويز عبودي حربي. The power you جويز. stand to. Power. يلا بكان قلعتها خلاص كان جويتا. Revelio. ليكي. صاحب يقوم. I would Okay. join you if I could. I shall await your arrival. قدام اخونا. الاختبار الثاني عبود دي حولا مكاستون كبي اي سحر دبيني عود كبي نعم سحر دبينن ام كاتني تدي قوبتنا بينا. ها. ما هونو كر قوب دركت نوبي معناتها. كستري. شو اللي كاستون؟ Revelio. شعله دب بوسيكي كحبي من دارو اي اكس زي بلاخر معنا رومبي. لا وين اول شيء عطش. قرطنا صدق. تنا نخرب. واو تدي. واو. بابي شو بابي ها قوبج مارو بابي هاتشيرو. خونا قدارو. ساكا برتشتكا كلفينا برتشتكا تدي اونو تيكاوي خوينوتي. I need to reposition that Nara? pole to climb out of it. ارى. Perhaps the archway is the ارى. answer. ارى. طيب بسكر عم بي اونو بكن. Accio. Wingardium Leviosa. عم بكن. بغي يقدر. عودت عم كلك شندارك يا تدي ها او نقول بيك شو او كافرة. كافر. بس كافرة. ارى. بس هكا صندوق تدي ها تمام بفهم كده نقول عم اونو بكن ها ويجي ها تدي. Accio. هاي بكشي اونو ورا صندوق تدي وشاحد اسفكر فعم يجي سوفترن ابا ولا قوبي ما راح ادي يردك يا تدي عوده اونو بكن. آها تدي. ها كوبو فرجوله. يوجيكي روحارا تشتكى يوجيكي روحارا تشتكى وقت نقلي شنو تدي. ها. شو لا مدش متنا. ها ايش بدك؟ Revelio. بتشتكى كلاكو. بس تستكتري. تشتكى كلام دبي بابا چیه هوا آه و چی یعنی؟ آتم ورشو چه؟ Revelio. آه بر صندوق خیلی بیا. كان. في معني بيبي. بيبي. بالضبط. با بابا با بابا باقي كنت كيرم بعد شو حاج طرف فرادوما. برا واحد برا. شوي بس خير ان شاء الله سكا تدي اول واد كم فرق قوبف هذا به برجي في المكاية بس فيلمو معي شيء انا ها. That pillar is blocking the path. في بقاور. I'll need to move it. يعني قوبو غربك. Accio. تمام قوبو مرغا بينو كون سكا ديوار انكم بوكشينم بس جمواك قوبو هذا به نو بابا نو نو كذاب. لو كذا كفر زرو. لا لا. Siya xwe veşirdim. Min nediye o deriye. Min nediye bigir. Bes tişte ya bilêxin. Tişte ne? Biske hem yekî xwe derbû xwe lêxim dûm bibînî. İyi erd li vê avayê xwe diyê. ولو عموده عرفيزه جويس كان جويس ده عرفيزه هو ليخا ليخا ايوه. Accio. Incendio. Diffindo. ولو عرفيزه جويس وشو؟ أوه. ده اسكت ليخا ليخا ايوه. ولا ولي شبيكة بس كان حروفه جويس بس نوين بس ايما انا ماشي اكيف روكم فلكم نوين تمي قرأت معي وقولها هاول غربي. اوكي اوكي. وانا دوخم وايش دوخم انا تكرم ها وايش دوخم نه اي برف اي برف تنه نه اي برف ما بره وی بر یورسم وی برشی فرکن تمام نه بری هو بری تمام ولی ما برین کرم ليخا هم راح عمر ليخا هم بدي بدي انا باخذه ام خورت السلادة من هون ليخا ليخا هم. اوه بس كان بس كان ليخا ليخا اوبا. خوش بنا خوش بنا. معناتها عايز سلاحي كان دخل مع حرفي زي نادي بقول له يمشي سلاحي كان ليخا نعم. وني واجبر بكاتبه ساعات كان حربي بيكون بوشيرو يوسف تلو السلام لذي ماشي ساموج ماشي خوابه سلام بوشتكي تكي تسا حربي تدي هم يسو حربي كان بتشوفه تكوري شي معنا لا اوكي لا اول شيء غير بوشه. I believe I need to proceed to the left, but how? ها هونو بي ريك بعد تدي Revelio. صندوق برايه. طيب Wingardium Leviosa. دي دي صندوق صندوق نغاف المو ما كيكر معني به برجع برجع انا بدي ابدي وحدي بيلي. تمام طيب دغام ليه دخلان ريك تنا ريك هذا اللي معاتا اسكي هونو بكم انا كيف في المكايام كي هارن دايركي بريك ودقرت تادية بر اكيد غيكي وري باكر بس تيكي شو وري باكر. Perhaps I'm to hit the mark on the far wall. That sort of thing has repositioned the archways in the past. ها تمام وانفر وانفر وليخا ريك بابي بابي ريك بابي نه از اون دبی گرک از در بوی به ارته لیخا چه بی؟ ده هرکی واو ايه ب والله حرف جماعي برياك تانية يقترب له أنا حرب. There's a pillar here, but no ledge near it for me كوري to ما grab حرب onto. نوع كونيا. Qarawiş taro. Diffindo. Joyce. Expelliarmus. لێخە بۆم ئەوە یینێ ناوەتیەوە. Incendio. Ebe. Expelliarmus. لێخست. Böyle. کۆێدن. ئەو چییە؟ Hepsi. ئەو چیرە؟ Hepsi. ها کەس نێ چوو لێخەن داگە ئۆی هۆ بوو ها لێخە. عم كنت شو دارخن لا ليه باخذ ليه باخذ بس عم دارخن عم طريقك على الجارزو. لخ لخ. انا ليه نوكا بده کەس نێ تەبیە. Göstere. No, کۆنیە ئۆی هۆ بۆ وەرە لێخ عبودێ خۆم مباشر دویە بەس شور تانێ زۆ طریق عجارە بێ قۆپنە ماڕ دادەخەی ئۆجیکی شور تانێ خۆیتی ئۆجیکی ئەوە تانێ خۆیتی دەدیە ئەوەشی جسرە بر تنەیە بەس بر جسر خۆیتەوە تەدیە. Nasıl? تمام كيف كفن. Hitting those marks readjusts the archways. Doğru. Perhaps Hello. there's a way Just forward note from the other side of this one. Doğru. Uçak. بر بە خۆی نۆتی. Anam içi. یۆ ئەز vê بکشینم ڤر نۆمەشی. No. Wingardium Leviosa. Look. No. نۆمەشی نه. Ha? پڕ دیرش بر بۆ. Havadin var. Din var. Havadin. Accio. ئەکە دینم ڤر ناوەیە. Wingardium Leviosa. Tamam. تمام بس كا عم فهم كم ابى بلكي حاردي جيت كساكن بر بۆ تشتنە لعجب بس كان بر بر بۆ دیرە. Ara. Arzu. آه بس كان بر ليخ. Is it possible to pull one of those Onu koydum. تمام Orada. Orada koydu. O bir kız. اونو كوماشي. Uçak. Hadi be ha vur. تدي تمي تكي خور او بليزي بس كيولي. Ki koçak. خوش فين خم واريفر نوايا. قاتل. لخ والله ساعات كم لي حينيو نوايا. Ha. بس Bobby. بتمي تكي بويلخي وين داري وبرضه ويجيك خويتي ويجيك خوينوتي تشتهي؟ نو شو يقولوا؟ والله ما قول سلام شو. تشتهي؟ Testere. تشتهي. Oh no. هوا قدر. Oh no ya. والله ادم شوينا بس هوا تدي؟ Havaya. آه. Robot. Accio. How? Expelliarmus. Zero. Zero. Confringo. Diffindo. آه. شو هادمي؟ Revelio. تشتك هادمي هو تدي؟ كسر. كسر هاي. كستي هاي؟ كسر أنا. عمل كوسا كان زولات حرب دلي معي تبيشو. اوه تدي؟ كبير. Xwînê didin min. Ave ji were. Xwe merî fuqara me, tu herb mer miro mekin. Ew rêke girtin. Saha ji miro vekirin. Bir kopya kırına urte dedi. Bari şir خويناتي والله حلال شاتر دكلمن. كذاب كذاب خير هو ذكر. Dedi. Culu. Oley dedi. Lefa. Yakka. Yakka. Oley. Ake çiçi خير. Ge باجه خير. Oley. Ge باجه خير. Oley. تم پیش من ایش بیانو بینم. Dedi. نوبرا هانا بشير نا نو بینم. ساكا ليفا. ليفا. هوب. واه. نوبرا هانا بشير تاني نا نو بینم. تدي. واه. او تدي. هلك شيو ياكي شير تدي. Expelliarmus. ليفا. Yakka. اوه. Doğru. Ne yak? نو نو نو. ليفا. ليفا ليفا. زي ليفا زي ليفا. اها. Depulso. ولي. من yakat. Yakat. Yakat ne? Arresto Yakat momentum. ne? تدي او شير دو كاد منادي تدي. ليفا. بس كاي معزنا وكتب ليفا ها حبيبي. ليفا. Expelliarmus. وخم كات كات والله كات ما بالله ولي. Kimi? تاكس ليفا. Ne? ساكا ساكا شو تاني تدي. لغوي الترسيم عربي. اويلكوي. أجل. Expelliarmus. ولا لا. آه. وحش يا عبود يا خا ولي ولي كوبت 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 بس كمان عارفين تيم تيسكن هذا غير نو ماشي بخون غير نو ماشي بس جيس شيء خراب هذا ماشي هذا ماشي لا اوانو بجربینم. Cır. وانو بجربینم وعمل يا اخي ها ولي. Bana çek. يا Tamam balon çek. Balon. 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 اه Balon çek. Balon balon. انا بالون آه. Ek ek. اكتب ليه تمام تبي يا اخي اكس در كات ليه قليبه تمام. Ek ek. Lütfen. آه. Bas ek. والله عبد ماشي هم عبد ماشي دعوة كعبة تيك عبد ماشي والله. Hadi başı. اه مش بيبي. No, no biz biz. Düşüne بيبي بيبي مش بيبي تمام وبالهوا شنو بيبي ما ماشي وانا بجربين كل شيء والله. Balon. Balon. اه. Balon çek ne? Balon. چی من نو در نو خیره ولی. Dî xelîfe îşte o te diye. Bana, bana zengin. Vay. X, X. Vay. Oho. والله اول مدافع ما كده. Ey. وليه؟ O ne? وليه بدك تديه. وليه؟ اوه تديه رام بتريغو ليه خلصو تديه. Potato. اوه عمى. Ne? والله اشكي اكيد السوق السابق رونالدو وحش. ولي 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 ولي. واه وحش. آه چرا یک اکس کیواره وحش. اضرب. No. No. Bana. Wow. Ex ne? Wow. Ben sen Gol. Merhaba. Nice. عندك ما عبوده. ولي ولي ابشي قولي فري شيو كلا قول فري بديه. واه ليك عبوده بعدين خصنا ما خشكر. Bak kuşkur. ما خشكر والله. اه تبي حرب. What a relief. بدي Mızar. Har. ام هو نه شو بي؟ تشتري لا. Babi mesela ma çivir yok çivir ma tekri. عربي خوش بيو نه. تحرك. Ne? O kilo. كامور بس لكم دول شنو كاسة. Kastane. إيريا بيزنطية. ها عم ساكن برشاي نوي معي شام وتم بر ساكا السرك تديه. Çivir? السرك شعبدوكات. ايه او ذكريات او تديه هر یک ذکر خوش هم که ذکر ساکن ذکر بنفسه بنفسه بنفسه. Must say, Yeah, I'm was pleased das nicht meine, with oder, my die, ne? travels. O ki? Our kama manosker our roka Victor Rock no Victor Rock دی او حفتين دی our روك. Have a seat. اگه فهم قصتي فونو فيجن كيرو چای. Isadora, we are all most intrigued to hear. We're ready. چای اوتی. I've هم something که to فهم share. کنم our رنده لخوینه نوایه. Ben de Father, ابو These are my فكين colleagues دي from خوش لو Hogwarts. يگن مريه فقعريه. Father كما has سلا، not eh? spoken since my brother died. Arya. لم يتحدث والدي منذ On my وفاتي. travels, ها. I confirm that Maria. which I've always believed. أنا بإمكاني أن أتخلص من الألم. Power to take away pain. كيف نتخلص من الألم؟ لكي تشكي بك تبي أن إنسان قاعد يكون قاعد يقدر. Isadora, أشياء قاعد يقدر تديه. What have you done? ما الذي I فعلته؟ took his pain. أخذت ألمه. This is uncharted magic, غير Isadora. معروف يا إيسيدورا. You can only see what has been sealed in the jar, and we do not know what power that may hold. ولا نعرف مدى القوة التي يخزنها، ولكن آثار ذلك السحر مختلف عما رأيته من قبل. تبي تشتك عجارة مجرون نادية تظنين؟ Thank you. شكرا لك. آه. قعري ببوفك شو قعري عند بر. قطعة بنفيس الأثرية، خروج من اختبار تشارلز. غرفة الحائط نظام كان جاموي هم كما خيو ما تشم مسألة حل كر وما قيس كيف فهم كر نوايا هم كيف فهم يساكي ما ربي تشه تادي بابا قعرية هونو كر قعري عند بر إيه. وكري تشاوي. آه. شوف فيكر شقة رميزي نقام كان جام كيام كان جام. You're back. لقد عدت. In نعم one عدت. piece, no less. آه. It is good to see you again. Professor Rookwood told me about وقلعة what روك. happened at Rookwood Castle. In light of the dire دبي بوي بيرا أول circumstances دوية in ما which we تشكري find ما تشحكري ourselves, تزوني it is most شحر fortunate ما that كريكي someone دير so أول دوية competent نعبود is اللي following خستي this اللي path. خستي Thank اكس you, استعمال Professor. كري I shall تزوني keep the second بيرا أول artifact دوية safe as you've advised. نعبود الشعرور ردك. Are you ready to move on? أنا على استعداد. I'm ready for whatever comes next. رامي In that شوفي case, شوفي introductions are in order. Allow me to introduce former Hog. أب جويسنا جوي زمان يقدرون مرحبا. عم جوجوت. How do you do? I must say إذا that I was أعترف not أنني لم entirely أتفاجأ تماما surprised to learn من that a عندما student علمت had أن been completing طالبا the بابا trials. قد حيوانات. أكمل اختبارات. I've always بابا believed حيوانات. Thank you. I am. However, أبوجي أنسي وتديان. حيوانات بوتشنا. حيوان برشيبي أو نقد بها من الحيوانات الساكنة ما يعود. Professor Fitzgerald needs some time to clear the way forward. Until then, you should أعتذر continue عن to يجب أن hone your تستمر magic. في صقل If you learn- مهاراتك هذه بربع من حتى هو اختبار ما راح وزر دكيت بر عبود بعلمنا عبود I know, جويس I كبر know. زونو بحربة Continue كنوين. to hone my magic. You do learn أنت تتعلم بسرعة. دبي ور جامع معناه كي حربك عجل شو هاي بر؟ شايفة. بس بس. برف ليكر والله. شو جي بس وبرف دربش ليركي نوي برجي ليركي تدي وعم جويس. جويس. ما عاد بيام دايجا مستيس استدام حقيتي هارون وجامع حيوانات كورتشيني حقيتي هم كثير بك نوي عبودي بيح الخون وبس شغل وعجبو بي لايك واشتراك بك مع عبودي مازن بي وقناة عبودي مازن بي نوي يلا رو بس باي باي.